عزيز دوستو! هي سيرت مصطفيٰ جي عنوان سان هي پروگرام ٿي رهيو آهي. نبي سائين سيرت چئو نه سبحان الله چئو ته صحيح آهي. اهو نبي جيڪو نبين جو نبي آهي انهي جي سيرت جو ذڪر پوري جو پورو مان ڇا ڪري سگهندو آهيان؟ ٻيو عالم سڳورو ڇا بيان ڪري سگهندو آهي؟ مان ته پنهنجي بيان ۾ ائين چوندو آهيان، نبي سائين جو شان بيان ڪري ته حضرت جبريل عليه السلام بيان ڪري. جنهن آدم عليه السلام کي ڏٺو، نوح عليه السلام کي ڏٺو، موسيٰ عليه السلام کي ڏٺو، ابراهيم عليه السلام کي ڏٺو، يوسف جهڙي شهزادي نبي کي ڏٺو. شان بيان ڪري ته جبريل بيان ڪري، جي بيان ڪرڻ وارو جبريل هجي ته ٻڌڻ واري جماعت ابوبڪر، عمر، عثمان و علي جهڙي هجي چئو سبحان الله. ڇا خيال آ توهان خيرپور ناٿن شاهه وارن جو توهان رسول الله صلي الله عليه وسلم جي سيرت جو ذڪر ٻڌندو؟ جي مطلب مان ٻه ٽي منٽ توهان کي صرف اها ساهي ڏيان جنهن کي وڃڻو آ اهي وڃن باقي جيڪي ويهن اهي ڄمي ويهن. ويهڻ وارا هو يا وڃڻ وارا هو؟ جي ماشاء الله نبي پاڪ جو عاشق چئو سبحان الله. هي ته هڪڙي رات آ پر عاشق کي مسلسل ڪئي راتيون سامهون اچي وڃن تڏهن به ننڊ ڦٽائيندو پر مٺي محمد جو ذڪر ٻڌندو رهندو چئو سبحان الله بلند آواز سان چئو سبحان الله هالي مان توهان کي ٿورو جڳايو وٺان ڇو ته هاڻي ائين سمجهو تاريخ به تبديل ٿي چڪي آهي تاريخ به تبديل ٿي چڪي آهي توهان به ٿڪي پيا هوندا وي ٿورو جاڳي ڪري چئو سبحان الله چئو سبحان الله اسان جو عقيدو ايمان آ اسان جي نبي جو شان وڌي اسان جو ايمان وڌي چئو چئو اسان جو ايمان وڌي ڪيڏي شان وارو سهڻو نبي پيغمبر امام الانبياء والمرسلين حضرت محمد رسول الله چئو صلي الله چئي ڏي چئي ڏي چئي ڏي صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا جنهن جي اخلاق جو ذڪر رب پاڻ پيو ڪري جنهن جي ملڪ جو ذڪر رب پاڻ پيو ڪري، جنهن جي چادر جو ذڪر رب پاڻ پيو ڪري، جنهن جي اک مبارڪ جو ذڪر رب پاڻ پيو ڪري، جنهن جي زلفن مبارڪن جو ذڪر رب پاڻ پيو ڪري، جنهن جي چهري جو ذڪر مصطفيٰ جي چهري جو ذڪر رب عرش تي پاڻ پيو ڪري، چئو سبحان الله. قرآن ئي قرآن، سبحان الله. والضحي والليل اذا سجى ما ودعك ربك وما قلى وللآخرة خير لك من الأولى ولسوف يعطيك ربك فترضى. الله پاڪ فرمائي ٿو قرآن پاڪ ۾ والضحي. او منهنجا محبوب! جنهن وقت ۾ سج اڀرندو آ، سج اڀري ڪري مقبل فضا کي جنهن وقت ۾ روشن ڪندو آ، ساري دنيا ڪوشش ڪري سج کي پوئتي موٽائي نه سگهندا. منهنجا محبوب تو محمد عربي جو شان مان پاڻ وڌائي ڇڏيو آ، ڪنهن کي طاقت ئي ڪانهي ڪا جو تو محمد جو شان گهٽائي سگهي. نبي سائين جي شان کي ڪنهن بلند ڪيو آ؟ چئو چئو ڪنهن؟ هٿ مٿي ڪري گواهي ڏيو ڪنهن؟ ڇا ٿو فرمائي قرآن؟ چوي ٿو الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لک ذڪرک. او منهنجا محبوب مان تنهنجو ذڪر بلند ڪري ڇڏيو آ. سائين ڪهڙي نموني سان تو منهنجو ذڪر ڪري ڇڏيو آ. او منهنجا محمد جڏهن آذان ٿيندي جاتي منهنجو ذڪر ٿيندو اتي تو محمد جو ذڪر به ٿيندو رهندو. جيڪو ڪلمو تون انسانن کي پڙهائيندين انهي ۾ مان رب جو ذڪر به ٿيندو رهندو تو محمد عربي جو ذڪر به ٿيندو رهندو. منهنجا محبوب جڏهن تنهنجا امتي تو محمد جي مٿان درود پڙهندا اتي منهنجو ذڪر به ٿيندو رهندو تو محمد پاڪ جو ذڪر به ٿيندو رهندو. پوء ڇو نه مان اهي لفظ چوان. چئي ٿو اهو جيها شانا والا آيا نه ڪوئي آڻا هي. بلند آواز سان چئو سبحان الله. اهو جيها شانا والا آيا نه ڪوئي آڻا هي. اس جيها شان ڪسي پايا نه ڪنهن پاڻا هي. اس جيها شان ڪسي پايا نه ڪنهن پاڻا هي. سونا عرشان تي جاڻ والي يار سونا عرشان تي جاڻ والي يار رب ڪولون مرتبي پاڻ والي يار آيا غم آسينان دي کاڻ والي يار ڀليان نون سيڌا راھ لاڻ والي يار. ايڏو مقام آ مٺي محمد پاڪ جو الله جي ذات جو قسم آ علماء ديوبند جو عقيدو ايمان آ ساري ڪائنات جو شان گهٽ آ ته مٺي محمد عربي جو شان وڌ آ ته جو اسان جي نبي جو شان وڌ آ انهي جي ڪري منهنجا عزيز مسلمان ڀائرو! قرآن پاڪ جو مطالعو ڪيو، قرآن ڪريم ۾ الله پاڪ مٺي محمد عربي جو ذڪر فرمايو آهي، چوي ٿو من يطع الله والرسول چئو سبحان الله من يطع الله والرسول من يطع الله والرسول فاولئک مع الذين انعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن اولئک رفيقا. اتي رب جو ذڪر اڳ ۾ بيٺو آ، گڏوگڏ مٺي محمد عربي جو ذڪر بيٺو آ. ٻي جاء تي رب قرآن پاڪ ۾ اعلان فرمايو آهي، چوي ٿو اطيعوا الله واطيعوا الرسول الله جي اطاعت ڪيو ۽ رسول الله جي اطاعت ڪيو. ٽين جاء تي رب قرآن پاڪ ۾ تذڪرو فرمايو، چوي ٿو فإن تنازعتم في شيء فردوه الي الله والرسول. وما ڪان لمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا. جاتي رب جو ذڪر بيٺو آ اتي گڏوگڏ مٺي محمد عربي جو ذڪر موجود آ. الله فرمائي ٿو، محبوب مان تنهنجو ذڪر مٿي ڪري ڇڏيو آ، مان تنهنجو شان بلند ڪري ڇڏيو آ، مان تنهنجو مرتبو ۽ مقام مٿي ڪري ڇڏيو آ. سائين ڪيڏو مقام آ. الله فرمائي ٿو، جنهن پاسي نظر ڪيو اتي توهان کي مٺي محمد عربي جو مقام بلند نظر ايندو. چئو سبحان الله. معراج تي ذڪر ڪيو، معراج تي نظر ڪيو، ساري دنيا جي انبياء عليهم السلام کي. جيڪي به نبي روء زمين تي آيا، سمورن نبين کي معراج مان فرش تي ڪرايو آ، هڪ لال آ جنهن کي عرشن تي گهرايو آ. چوي ٿو ڪدي ذڪر اندر پئين راتان ڪڍن، ڪدي عرشن اتي ملاقاتان هون. ڪدي ذڪر اندر پئين راتان ڪڍن، ڪدي عرشن اتي ملاقاتان هون. موسيٰ آپي منگي اينون رب سائين پيا سڏي. موسيٰ آپي منگي اينون رب سائين پيا سڏي. پاڪ مڪي دي موتيان دي جوڙ ایندا عرشان تے جاوڻ بسم الله سبحان الذي اسرا بعبده ليلا ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي باركنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. اي مٺي محمد عربي جي معراج جو ذڪر آ، توجه ڪر سمجهو ڳالهه. هر نبي جڏهن به رب جي توحيد بيان ڪئي، حضرت نوح پيغمبر پنهنجي قوم جي سامهون رب جي وحدانيت بيان ڪري رهيو آهي، چوي ٿو، قال يا قوم اعبدوا. الله ما لڪم من اله غيره انهي وقت ۾ قوم ڇا چوندي آ، او نوح پيغمبر تون ته بيوقوف بڻجي چڪو آن، چريو ٿي چڪو آن، تون ته گمراهه ٿي چڪو آن. حضرت نوح عليه الصلوة والسلام ڇا چوندو آ، چوي ٿو ليس بي ضلالة ولڪني رسول من رب العالمين. مان ڀليل نه آهيان، مان الله جو رسول آهيان. معنيٰ هنن الزام لڳايو، نوح پيغمبر پاڻ جواب ڏئي رهيو آهي. حضرت هود جي مٿان قوم الزام لڳايو آهي، حضرت هود پاڻ جواب پيو ڏيندو آهي، چوي ٿو ليس بي سفاهة. ولڪني رسول من رب العالمين نوح پيغمبر جي مٿان الزام لڳي صفائي نوح عليه السلام پاڻ ڏئي رهيو آهي هود پيغمبر جي مٿان الزام لڳي حضرت هود پاڻ صفائي ڏئي رهيو آهي پر جڏهن مٺو محمد عربي صفا مروه جي چوٽي تي چڙهي ڪري رب جي توحيد بيان پيو ڪري انهي وقت ۾ قوم وارا ڇا چوڻ لڳا، او محمد پاڪ! ڪو ٿو چوي تون ساحر آن، ڪو پيو چوي تون شاعر آن، ڪو پيو چوي تون جادوگر آن. الله فرمايو، محبوب تون چپ ڪر جواب تو جي طرفون مان رب پاڻ ڏيندو ويندومانء. چوي ٿو تبت يدا ابي لهب وتب ما اغنيٰ عنه ماله وما ڪسب سيصليٰ نارا ذات لهب وامرأته حمالة الحطب في جيدها حبل من مسد والنجم اذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. معنيٰ هو جيڪي ڳالهيون ڪن پيا، انهن جو جواب رب پاڻ ڏئي رهيو آ. ايڏو الله جي ذات جو مٺي محمد عربي سان پيار آ. او مسلمانو! رب مٺي محمد عربي کي باڪمال بڻايو آ. مٺي محمد عربي صلي الله عليه وسلم جي گفتگو ۾ به ڪمال آ. پيغمبر جي معجزات ۾ به ڪمال آ. مٺي محمد عربي جي خلق ۾ به چئو ڪمال آ. بلند آواز سان چئو سبحان الله چئجي چئجي سبحان الله نبي سائين جي مجلس سان ڪچهري لڳي پئي آ آيو همراهه امام الانبياء صلي الله عليه وسلم جي سامهون بيٺو آ حضور پڇا فرمائي ما اسمک او اچڻ وارا ٻڌاء تنهنجو نالو ڇا آهي تون ڪهڙي قبيلي جو آن ڪهڙي خاندان جو آن نبي پاڪ صلي الله عليه وسلم کي ڇا چوندو آ چوي ٿو اسمي ضماد، منهنجو نالو ضماد آهي. حضور فرمايو ڪهڙي قبيلي کان آيو آهين؟ چي من قبيلة الازد، مان ازد قبيلي جو آهيان. ڪيئن آيو آهين؟ چئو سبحان الله. چئجي چئجي ڪيئن آيو آهين؟ چيس مون کي ابو جهل موڪليو آ جو محمد پاڪ سان بحث ڪر، مناظرو ڪر. ڇا جو مناظرو ڪيان ڪندين؟ چي مان کي خبر پئي آ توهان نئون دين ماڻهن کي سمجهائي رهيا آهيو، نئون دين. پوء اسان جو سائين ابي ڏاڏي وارو دين آ، اسان انهي تي زندگي گذاري رهيا آهيون، اسان توسان بحث ڪنداسين، مناظرو ڪنداسين. چي مناظرو ڪندين؟ چي ها. مون سان؟ چي ها. امام الانبياء صلي الله عليه وسلم جي سامهون صحابه ويٺا، صحابه غصو پيا ڪن، حضور فرمايو، او منهنجا يارو توهان چپ رهو، مان محمد عربي پاڻ ٿو ڳالهايان، چئو سبحان الله. جيڪڏهن هتي ڪو ٻيو مولوي ننڍو وڏو هجي ها ۽ ان جا شاگرد به ويٺا رهن ها، مدرسي ۾ اچي ڪري ڪو ائين چوي مان سان مناظرو ڪر، بحث ڪر، غصو ڪري ها، جاهل توکي ايندو ڇا آهي، الائي ڇا جو ڇا جواب ڏي ها، ليڪن صدقي وڃان مان مٺي محمد عربي جي جتي مبارڪ تون چئو سبحان الله. حضور فرمايو او ضماد، جي سائين ڇا ڳالهيون ڪندين، اڳ ۾ تون جيڪو. پنهنجو ڪلام ٻڌائين بحث ڪرين تون بحث ڪر مٺي محمد عربي کي ٿو چوي اڳ ۾ توهان پنهنجو ڪلام ٻڌايو جيڪو ڪلام توهان ابوبڪر کي ٻڌايو آ عمر کي ٻڌايو آ عثمان کي ٻڌايو آ علي کي ٻڌايو آ اڳ ۾ توهان پنهنجو ڪلام پڙهو حضور فرمايو مان محمد ڪلام پو پڙهندو آهيان اڳ ۾ الله جي تعريف ڪندو آهيان چئو سبحان الله چئي ڏي چئي ڏي سبحان الله. اها ڳالهه علماء ديوبند ڪن ٿا ته مٺي محمد عربي نبوت واري زبان سان پنهنجي رب جي ذات جي سڃاڻ ڪرائي آ. چئو سبحان الله. حضور سائين ڇا ڪرايو آ؟ چئو رب جو تعارف ڪرايو آ. امام الانبياء رحمت دو عالم صلي الله عليه وسلم پاڻ ڇا ٿا فرمائن؟ او زماد! جي سائين! ٻڌ مان پنهنجي مالڪ جي تعريف ٿو بيان ڪيان، منهنجي پيغمبر اهي الفاظ پڙهيا، الحمد لله نحمده و نستعينه و نستغفره و نؤمن به و نتوڪل عليه. سڀ تعريفون انهي الله جون جيڪو سڄي ڪائنات جو خالق ۽ مالڪ آ، جيڪو نفعي تي نقصان جو مالڪ آ، عزت ۽ ذلت جو مالڪ آ. چئو سبحان الله. نبي سهڻي اول اول اهو سبق ڏنو ادا صفا جبل جي چوٽي تي بيهي ڪري چئو سبحان الله. الف الله چنبي the ٻوٽي من ميري مرشد. لائي هو نبي اثبات ته پاڻي مليو هر رڳ هر جائي هو اندر ٻوٽي شور مچايا ات جان ڦلن پر آئي هو جڳ جڳ جيوي مرشد باهو او جي اهو جهي ٻوٽي لائي هو. هي ته الله وارن جو فرمان آ، اهي سڀ توحيد وارا هئي، سلطان العارفين حضرت سلطان باهو رحمة الله عليه چئو سبحان الله، چئو سبحان الله، ڇا چيو ڪنهن خدا جي بندي؟ چئي ٿو داتا لاهور دا هووي تے باهو جهنگ دا هووي. چئو ته سهي. داتا لاهور دا هووي تے باهو جهنگ دا هووي. ربا تيڏي درون خير منگدا. ربا تيڏي درون خير منگدا. داتا لاهور دا هووي تے باهو جهنگ دا هووي. ربا تيڏي درون خير منگدا. ربا تيڏي درون خير منگدا. اوکا ويلا زندگي دا هر هر موڙ هي. اوکا ويلا زندگي دا هر هر موڙ هي. ربا تيڏي فضلن the هر دم لوڙ هي. ربا تيڏي فضلن the هر دم لوڙ هي. او دل هر ڏينهن تون هي رنگدا. ربا تيڏي درون خير منگدا. ان الله وارن رب جي توحيد ٻڌائي آ، الله جي وحدانيت کي بيان ڪيو آ. نبين جو سردار مٺو محمد عربي ٿو فرمائي، او زماد جي سائين! آ ٻڌ مان الله جي تعريف ٿو ڪيان، الله جي حمد بيان ٿو ڪيان، پوء توکي پنهنجو ڪلام پڙهي ٻڌائيندس. منهنجي پيغمبر جي وقت ۾ اهو هڪ دفعو جملو پڙهيو آ، الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوڪل عليه. ادا تعريف ڪنهن جي؟ چئو ته ڪنهن جي؟ مدد ماڻهو ڪنهن کان وٺي؟ توڪل ڪنهن جي مٿون ڪري؟ چوي ٿو دير محبت توڪل وارا ات مرداني تريي هو او جنهن ڏک تون ڪجھ حاصل ٿيوي اس ڏک تون نه ڏريي هو ان مع العسر يسرا. ان مع العسر يسرا اهو ورد پڪيي هو او بي پرواهه درگاهه باهو اتان رو رو ڪجھ ڪريي هو. الله وارن ته اهو سيکاريو آهي، توڪل ڪيو ته الله جي ذات تي ڪيو، مدد گهرو ته رب کان مدد گهرندا رهو، تعريف ڪيو ته الله جي تعريف ڪيو جيڪو تعريفن جي لائق آهي. هڪ دفعو سهڻي نبي اهي جملا پڙهيا، انهي کان پوء زماد ڇا چوندو آهي؟ آيد عليٰ ڪلمات. ڪا چئو سبحان الله. هي ڪنهن جو آواز آ؟ هي انهي مٺڙي محمد ڪريم جو آواز آ، جنهن کي الله تعالي بي مثل و بي مثال سهڻو بڻايو آ. چئو سبحان الله. چئي ڏي، چئي ڏي سبحان الله. ايڏو حسين ته جميل آ، ايڏي شان وارو آ، جو حضرت حسان مٺي محمد عربي جو صحابي آ، پيغمبر جو غلام آ، نبي پاڪ جي مداح هن لفظن ۾ ڪندو پيو آ. چوي ٿو واحسن منک لم تر قط عيني واجمل منک لم تلد النساء خلقت مبرأ من کل عيب ڪأنک قد خلقت کما تشاء لم يخلق الرحمن مثل محمد ابدا وحقک الا يخلقوا. هتي آهن حضرت حسان سائين جا جملا چئو سبحان الله. حضرت حسان جي الفاظن جو ترجمو مان هڪڙي لفظ ۾ ڪيان ٿو چئو نه سبحان الله. تنهن خدا جي بندي نقشو بيان ڪيو آهي. حضرت حسان جي الفاظن جو انهي خلاصو بيان ڪيو آهي. حضرت حسان رضي الله تعالٰي عنه جي جملي جي تشريح فرمائي چئو سبحان الله. چوي ٿو اس جيسا ڪسي دا نه حسن و جمال ويکيئي. چئي ڏي چئي ڏي. اس جيسا ڪسي دا نه حسن و جمال ويکيئي. او جي هو جيها آمنه دا لال ويکيئي. اس جيسا ڪسي دا نه حسن و جمال ويکيئي. او جي هو جيها. آمنه دا لال ويکي آئي پڇ پڇ ڪي سهڻي ڪولون رب ني بڻايا هي. بلند آواز سان چئو جيڪي نبي جا عاشق ويٺا آهن هٿ مٿي ڪري چئو بيشڪ الله مصطفيٰ جي حسن کي ٻڌن ٿا پيا ۽ عقيدو اٿن ته مٺي محمد عربي جو شان اعليٰ مٺي محمد عربي جو حسن به اعليٰ. منهنجا مولا اسان سمورن کي قيامت ۾ مٺي محمد عربي جو پاڙو نصيب فرمائجان. پڇ پڇ ڪي سهڻي ڪولون رب ني بڻايا هي اپنا حبيب انج رب ني سجايا هي اپنا حبيب انج رب ني سجايا هي حضرت حسن دا خيال ويکيئي او جي هو جيها آمنه دا لال ويکيئي. ايڏو مقام آ منهنجا عزيز مسلمان ڀائرو! نبين جي سردار ضماد جي آڏو جي وقت ۾ اهي جملا پڙهيا. ضماد ڇا چوندو آهي ته اعليٰ ڪلمات قال سهڻا جيڪي هاڻي لفظ پڙهي مان کي ٻيو دفعو ٻڌان مان کي ڏاڍو مزو پيو ايندو آ. چئو سبحان الله. آيو ٿيو مناظري ڪرڻ جي لاء. مقابلي ڪرڻ جي لاء پر اهي جملا جو ٻڌئي مٺڙي زبان کان زبان به شان واري چئو سبحان الله زبان مصطفيٰ جي آ ڪلام رب العالمين جو آ حضرت زمان ڇا چوندو آ اعد علي ڪلماتڪ سهڻا اهي جملا وري مان کي ٻڌاء وري سهڻي پيغمبر فرمايو فرمايا الحمدلله نحمده ونستعينه ونستغفره. ونؤمن به ونتوڪل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا پيغمبر سائين وري اهي جملا دهرايا انهي وقت ۾ زمان ڇا چوندو آهي چوي ٿو هات يدک ابايعک علي الاسلام سهڻا ٻيون ڳالهيون بعد ۾ ٿينديون هاڻي هٿ اورتي ڪيو مان کي به ڪلمو پڙهائي ڪري پنهنجو غلام بڻايو. اهو اٿئي مصطفيٰ جو اخلاق، مٺي محمد عربي جو پيار، الله جي ذات جو قسم آ مٺي محمد عربي جي پيار ۽ پيغمبر پاڪ جي خلق جي رب پاڻ تعريف ڪئي آ. چوي ٿو نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غير ممنون وانک لعلي خلق عظيم. ڪلمو پڙهي ڪري مسلمان ٿي ٿو وڃي چئو سبحان الله هي پيغمبر پاڪ جو اخلاق آ اڳ ۾ واقف نه هيو ته مقابلي ڪرڻ جي لاء آيو پر جڏهن سائين جو ديدار ڪندو ويو، پيغمبر جو اخلاق ڏسندو ويو. سڀ ڪجهه ڇڏي ڏنائين، مٺي محمد عربي جو بڻجي ويو، چئو سبحان الله. چوي ٿو نيڙي نيڙي وسندي ڪئي هوندي the دور هن. چئو سبحان الله. نيڙي نيڙي وسندي ڪئي هوندي the دور هن. ڀاڳان والي دورون آڪي ٿئي منظور هن. نيڙي نيڙي وسندي ڪئي هوندي the دور هن. ڀاڳان والي دورون آڪي ٿئي منظور هن. فارسي نون اپڻا بڻائڻ والي آ. فارسي نون اپڻا بڻائڻ والي آ. او رتبي بلال دي وڌائڻ والي آ. اي پيغمبر پاڪ جو اخلاق آ. نبي سائين جي سامهون جنهن وقت ۾ ايندا ويا، مٺي محمد عربي جو ڪلمو پڙهندا ويا، رب جو قسم آ رتبا حاصل ڪندا ويا. نبي جي غلامي جي صدقي انهن کي مرتبه ملي آ، مقام ملي ويو، چئو شان ملي ويو، چئو سبحان الله. نبي صلي الله عليه وسلم وڃن ٿا پيا، رستي تي هڪ پوڙهي بيٺي آ، چئي سبحان الله. ڳنڍ کنيون بيٺي آ، انتظار ۾ آ ته ڪو ماڻهو اچي جيڪو مون کي بار سر تي رکي، بار کڻائي. نبي پاڪ صلي الله عليه وسلم کي سڃاڻي ڪانه ٿي. حضور پڇا فرمايو، امان ڪاڏي ٿي وڃين؟ چي فلاڻي محلي ۾ مان وڃان ٿي، فلاڻي قبيلي ڏي، منهنجا مٽ مائٽ ويٺا آهن، مان مڪو ڇڏيون ٿي وڃان. ڇو ٿي ڇڏين؟ چي ٻڌو اٿم هڪڙو جوان پيدا ٿيو آهي، جنهن جو نالو آهي محمد، اهو ابي ڏاڏي واري دين کان منع ٿو ڪري، اهو چوي ٿو ٻئي ڪنهن جي آڏو نه جهڪو، جهڪو ته هڪ رب جي آڏو جهڪو، چئو سبحان الله. ادا ڪنهن جي آڏو جهڪون؟ ڳالهايو ته سهي. الله جي آڏو. ٻئي جي آڏو نه جهڪو، ٻئي جا سجدا نه ڪيو، ٻئي جي آڏو نذر و نياز نه ڪيو، جهڪو ته هڪ رب جي آڏو جهڪو. پوء تون ڪاڏي ٿي وڃين؟ چي مان ان ڪري مڪو ڇڏيون ٿي وڃان، جيئن انهيء جو منهن به نه ڏسان، انهي محمد جو. چئو صلّي الله، چئي ڏي چئو صلّي الله عليه وسلّم. نبي پاڪ صلّي الله عليه وسلّم خاموش، اما جي تون چوين، تو جي اجازت هجي ته اهو توکي بار مان کڻي ڪري جاٿي تون وڃڻ چاهين ٿي اوتري تائين مان توکي بار پهچائي اچان. چئو ته سهي. چئي ڏي چئي ڏي. مان کڻان تنهنجو بار. پوء ته ڀلي ڳالهه آهي، تون نوجوان به آهين، طاقت وارو به آهين. حضور صلّي الله عليه وسلّم پاڻ بار کنيو، امان پوڙهي وڃي ٿي پئي، هلندي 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 اوجي وقت ۾ منزل مقصود تي پهتي. حضور سائين کي عرض ڪيائين ته بابا! هتي منهنجو وزن رکو، هي منهنجو محلو آهي، منهنجا مٽ مائٽ آهن. نبين جي سردار اها اونڍڙي هيٺ رکي، ان کان پوء امام الانبياء صلّي الله عليه وسلّم جڏهن موڪلائن ٿا، امان پوڙهي چوي ٿي، ابا ڪجهه توکي مزدوري ڏيان. مزدوري ڏيان. نبين جي سردار امام الانبياء رحمت دو عالم حضرت محمد مصطفيٰ چئو صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا مٺي محمد عربي فرمايو اما لا اسالڪم عليه اجرا ان اجري الا علي الله. مان دنيا دارن کان مزدوري وٺڻ نه آيو آهيان، بلڪه مون کي مزدوري ڏيڻ وارو منهنجو الله آهي. سبحان الله. ڇا مزدوري به نٿو وٺي؟ چي نه. چي ڀلا ٻڌاء تون ڪير آن، تنهنجو نالو ڇا آهي؟ جڏهن اما پوڙهي سوال ڪيو، ابا تون ڪير آن، تنهنجو نالو ڇا آهي؟ نبي پاڪ صلي الله عليه وسلم مرڪي پيا. خيرپور ناٿن شاهه ضلعي دادو وارو جڏهن مٺو محمد عربي ڪائي ڳالهه ٻڌي ڪري مرڪي پوندو هو، رب عرش تي اٺي دروازا جنت جا کولي ڇڏيندو هو، چئو سبحان الله. ايڏي شان وارو سهڻو پيغمبر آ. حضرت علي فرمائيندو آ، جڏهن نبي سائين مرڪي پون ها، حضور صلي الله عليه وسلم جي اڳين ٻن ڏندن مبارڪن منجهان ٿورڙي وٿي هوندي هئي، انهي وٿي منجهو نور لاٽون ماريندو هو، ائين محسوس ٿيندو هو ڄڻ ته سڄو سج محمد عربي جي چپن مبارڪن مان نڪري رهيو آ، چئو سبحان الله. ايڏو امام الانبياء صلي الله عليه وسلم جو شان ۽ مقام ۽ مرتبو آ. نبي پاڪ صلي الله عليه وسلم مرڪي پيا، پاڻ فرمائن ته اما! او منهنجي اما! چي جي بابا ٻڌاء تون پنهنجو تعارف ڪراء، پئسا به نٿو وٺين، مزدوري به نٿو وٺين، نالو به نٿو ٻڌائين، ٻڌاء سهي ڪير آن؟ تو جو نالو ڇا آهي؟ منهنجي سائين فرمايو، امان، جي سچي پڇين، جنهن محمد عربي جي ڪري مڪو ڇڏيون ويندي آهيان، اهو محمد عربي مان آهيان. جڏهن حضور پاڪ صلي الله عليه وسلم فرمايو، مان محمد عربي آهيان، امان انهي وقت ۾ ڪنڌ هيٺ رکي ڪري ڇا چوندي آ، بابا پوء ابو جهل سڀ ڳالهيون پوريون ڪندو آ، هاڻي هٿ اورتي ڪر ته مان کي به ڪلمو پڙهائي ڪري پنهنجو غلام بڻائي ڇڏ، چئو سبحان الله. نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربک بمجنون وان لک لاجرا غير ممنون وانک لعلي خلق عظيم. ايڏي اخلاق وارو مٺو محمد عربي آ. او مسلمان ڀائرو! امام الانبياء صلي الله عليه وسلم جو اخلاق ڏسي ڪري جٿن جا جٿا ٽولن جا ٽولا اچي ڪري محمد عربي جو ڪلمو پڙهي ڪري اسلام قبول ڪندا ها. هي پيغمبر پاڪ جو اخلاق آ. ساري ڪائنات وارا پنهنجا هجن، پراوا هجن، سڄڻ هجن، دشمن هجن، الله جي ذات جو قسم آ مڪي جا مشرڪ مٺي محمد عربي صلي الله عليه وسلم جي لاء ته ائين چوندا ها، او پيغمبر اسان توکي بار بار آزمايو آ، ڪچهرين ۾ توکي آزمايو آ، ويدي ۾ تو مصطفيٰ کي آزمايو آ، ما جربناک مرارا الا صدقا و عدلا جڏهن به اسان توکي آزمايو آ، تو محمد عربي کي سچو پاتو آ، تون ته سچ ڳالهائيندو آهيان. سچن جو دوست آن. سبحان الله مٺي محمد عربي صلي الله عليه وسلم پاڻ پنهنجي زندگي مبارڪ جي لاء چئلينج ڏني آ. مٺي محمد عربي صلي الله عليه وسلم عام اعلان ڪيو آ مڪي وارؤ لبثت فيڪم عمرا من قبله افلا تعقلون مان توهان ۾ 40 سال زندگي گذاريون بيٺو آن. توهان مون کي ڪيئن پاتو آ؟ سارا چوڻ لڳا، محمد تون سچو آن، چئو سبحان الله. پنهنجا ته سچو پيا مڃن، پر دشمن به چوندا بيٺا ته محمد سچو آ، چئو سبحان الله. ايڏي شان وارو پيغمبر تو اسان کي مليو آ، جنهن کي الله تعاليٰ وڏو مقام ڏنو آ، جو نبي الانبياء معنيٰ نبين جو امام آ. الله تعاليٰ هر پيغمبر کي نبي بڻايو آ. آدم پيغمبر به نبي آ، نوح عليه السلام به نبي آ، موسيٰ عليه السلام به نبي آ، ابراهيم عليه السلام به نبي آ، يوسف عليه السلام به نبي آ، يعقوب عليه السلام به پيغمبر آ، ليڪن مٺي محمد عربي جي نبوت ۽ انهن جي نبوت ۾ فرق آ. هو تپي جا نبي بڻجي آيا، تعلقي جا نبي بڻجي آيا، ضلعي ۽ صوبي جا نبي بڻجي آيا، ليڪن توسان جو مٺڙو محمد، چئي ڏي سبحان الله، چئي ڏي، چئي ڏي، ما ڪان محمد ابا احد من رجالڪم ولڪن رسول الله وخاتم النبيين. او منهنجا محبوب! مان توکي آخري نبي بڻايو آ، تون خاتم النبيين آن، توکان بعد ۾ ٻيو ڪو نبي اچي نه سگهندو آ، قيامت تائين تنهنجي نبوت جا نعرا لڳندا رهندا. چئو سبحان الله، چئي ڏي، چئي ڏي سبحان الله. فرما گئي يه هادي لا نبي بعدي، چئو سبحان الله. اسان جو پيغمبر آخري نبي آ، آخري نبي آ. سبحان الله! پر جڏهن قيامت جو ميدان ٿيندو، منهنجي محبوب محمد عربي فرمايو آهي، پاڻ فرمائن ٿا پيا، اذا ڪان يوم القيامة ڪنت امام النبيين، جڏهن قيامت جو ميدان ٿيندو، انهي وقت ۾ سارا نبي مقتدي هوندا، سڀن جو امام مان محمد ڪريم هوندس. امام وري به تو اسان جو نبي آ، چئو سبحان الله. نبين جي سردار اهي جملا به فرمايا، فرمائن ٿا انا اول الناس خروجا اذا بعثوا، پوء جڏهن قيامت جو ميدان ٿيندو سڀ کان پهريون پهريون اٿڻ وارو مان محمد عربي هوندس، چئو سبحان الله. چئي ڏي چئي ڏي سبحان الله. سڀ کان پهريون پهريون مان اٿڻ وارو هوندس، سڄي پاسي ڏانهن صديق، کٻي پاسي ڏانهن فاروق اعظم. چئي ڏي سبحان الله. ڪجهه ته چئو يار. ڪندا. جيڪي اڄ ڏينهن مٺي محمد عربي سان گڏ ڀاڪر پاتيون پيا ٿي روضي پاڪ ۾. چوي ٿو صديق عمر the قسمت تون مئن لک واري جندڙي واران بهشت ڪنون وڌ روضا هي جتي ماڻهن موج بهاران. شان انهن دا تون ڪيا پڇدين او جند نال نبي دي مزاران فخرا پل پل پهچن او جتان درود سلام هزاران. جاتي رات ۽ ڏينهن درود صلات و سلام جي وسڪار آ. الله جو قسم آ انهن جوانن جي بختن سان ڪنهن جو ڀاڳ مقابلو نه ڪري سگهندو آ. ابوبڪر هڪڙي پاسي ڏانهن، فاروق اعظم ٻئي پاسي ڏانهن. پاڻ فرمائن ٿا، هڪذا نبعث يوم القيامة، اسان ائين اٿيا اينداسين. نبي پاڪ صلي الله عليه وسلم فرمايو، او جنهن وقت ۾ قيامت جو ميدان ٿيندو، سڀن کان پهريون پهريون اٿڻ وارو هوندس ته مان محمد ڪريم هوندس. انا اول الناس خروجا اذا بعثوا وانا قائدهم اذا وفدوا، جڏهن سڀ گڏ ٿي بيهندا. سبحان الله چئي ته ڏي. انا قائدهم اذا وفدوا، جڏهن سڀ هڪ جاء تي جمع ٿي بيهندا. آدم عليه السلام به موجود، نوح عليه السلام به موجود، حضرت ابراهيم خليل الله به موجود، عيسيٰ روح الله به موجود، موسيٰ ڪليم الله به موجود، جڏهن سڀ هڪ جاء تي جمع ٿيا بيٺا هوندا، انا قائدهم اذا وفدوا، سڀ چپ ڪيون بيٺا هوندا، سڀن جي قيادت ڪرڻ وارو، اڳواڻي ڪرڻ وارو مان محمد ڪريم هوندس. وانا خطيبهم اذا انصتوا، سبحان الله. خدا جي دربار ۾ پهچنداسين جتي حساب ڪتاب شروع ٿيندو، سڀ چپ ڪيون بيٺا هوندا، انا خطيبهم اذا انصتوا، جتي سڀ چپ ڪيون بيٺا هوندا، اتي ڳالهائڻ وارو مان محمد ڪريم هوندس، وانا مبشرهم اذا ايئسوا، پوء جتي سڀ نااميد ٿي بيهندا، اتي ڳالهائڻ وارو ۽ جنت جي مبارڪ ڏيڻ وارو اڪيلو مان محمد ڪريم هوندس. هي مٺي محمد عربي جو شان آ، پيغمبر پاڪ صلي الله عليه وسلم جو مان، عزت، عظمت آ، چئو سبحان الله. ايڏي شان وارو نبي جنهن کي نبي الانبياء جو لقب مليو، جيڪو سلطان الانبياء آهي، جيڪو خطيب الانبياء آهي، رب جو قسم آ اهو شان وارو نبي تو اسان کي مليو، چئو الحمدلله. ابا شڪر ڪيون نه الله جو. شان وارو نبي تو اسان کي ڏني. سبحان الله نبين جي سردار فرمايو انا حظڪم من الانبياء وانتم حظي من الامم خبردار 124000 نبين جي جماعت مون مان محمد توهان جي پٺي ۾ آيو آهيان وانتم حظي من الامم ۽ توهان امت وارا وري مان محمد جي پٺي ۾ آيو چئو سبحان الله. معنيٰ توهان سان جو تعلق نبي سائين سان، نبي سائين جو تعلق ٿيو توهان اسان سان. دعا ڪيو ته اهو تعلق شال قبر ۾ به قائم رهي، حشر ۾ به قائم رهي. لقد جاءڪم رسول من انفسڪم عزيز عليه ما عنتم. سبحان الله. چئو ته سهي. حضرت علي المرتضيٰ شير خدا رضي الله تعالٰي عنه جيڪو نبي سائين جو سئوٽ به آهي، نبي سائين جو ڄاٽو به آهي ته مصطفيٰ سائين جو خليفو به آهي. چئو علي سائين نبي سائين جو خليفو به آ ته سئوٽ به آ ته مٺي محمد ڪريم جو ڄاٽو به آ. چئو سبحان الله. اهو علي سائين. حضرت علي فرمائيندا مان نبي سائين سان گڏ هلان پيو. حضور سائين هڪڙي يهودي کان قرض ورتو هو. اهو آيو واعدي کان به اڳ ۾ چي مصطفيٰ مان کي پنهنجو قرضو واپس ڪري ڏي. حضور صاحب فرمايو وعدي ۾ ته اڃا دير آ. چي مان وعدو نه سمجهان بس مان کي ضرورت آ مان کي پنهنجا پئسا آهن مان کي ڏي. مان توکان ڪو اڌارا ته نٿو وٺان. مان توکي ڏنا اٿم. مان کي پنهنجو قرضو واپس ڪري ڏي. حضور صاحب فرمايو هن وقت مان وٽ ناهي جو مان توکي قرضو واپس ڪري ڏيان. چي جي نٿو ڏئي سگهين ته هتي مان سان گڏ بيهي رهو. حضرت علي ٿو روايت ڪري چئو سبحان الله بيهه رهو حضور سائين بيهه رهيا حضرت عمر نبي سائين سان گڏ هو چئي سائين دعني دعني ڇڏ مون کي يا رسول الله ڪير ٿيندو آهي جيڪو توهان کي رستي تي ويهاري توهان کي رستي تي روڪي منهنجي هوندي ائين حضور سائين فرمايو عمر. جوش نه ڪر، چئو سبحان الله. عمر ڪاوڙ نه ڪر، سبحان الله سبحان الله. ڪيڏي ته تربيت ٿو ڪري سهڻو نبي. عمر ڪاوڙ نه ڪر. حضور سائين ويهي رهيا. ظهر جي نماز اتي پڙهيم، عصر جي نماز اتي پڙهيم، مغرب عشاء صبح جو به اتي يهودي سان گڏ نماز پڙهي. چئو سبحان الله. چنج اڀريو. يهودي ٿو چوي، محمد ڏي قرضو ٺيڪ آ، جيڪڏهن نه ته مان توکي هتان وڃڻ نه ڏيندس. حضور فرمايو، وعدي ۾ دير آ، هن وقت منهنجي جيب ۾ پئسا ته ناهن جو مان توکي ڏيان. اڇا. نبي سائين کي ٿو چوي، جيتري تائين مان موٽي نه اچان ايتري تائين ويٺو رهجانء، نه وڃجانء. حضور فرمايو، ٺيڪ آ مان ويٺو آهيان. يهودي گهر ڏي ويو. حضرت علي چوندا، جڏهن يهودي واپس آيو، مان ڏٺم ته هيء جهول پئسن جي ڀريون پيو اٿئي. جهول پئسن جي. اچي ڪري نبي سائين جي آڏو اچي رکيائين. چي، سهڻا اهي پئسا ته ڇڏيم، پر هي پئسا به توهان جي حوالي ٿو ڪيان ۽ مون کي ڪلمو به پڙهايو. ڪلمو به پڙهايو. نبي سائين فرمايس، ڪلهه اهي پئسا نه پيو ڇڏين، رات مون کي اتي ويهاريو ٿي ۽ وري هاڻي ٻيا پئسا به ڏئي ٿو، ڳالهه ڪهڙي آ؟ يهودي چوڻ لڳو، سائين مان تورات پڙهيون بيٺو آهيان، چئو سبحان الله. الذين يتبعون الرسول النبي الامي الذي يجدونه مڪتوبا عندهم في التوراة والانجيل. الله فرمائي ٿو، محبوب مان تو جو ذڪر تورات ۾ به ڪيو هو، انجيل ۾ به ڪيو هو، سبحان الله اڃا تون ڄميو ئي ناهين، تو جا ذڪر اڳ ۾ ئي ٿيندا پيا ها، تو جا ذڪر ته ٿيندا پيا ها، پر تو جي صحابه جا تذڪرا به مان ڪري ڇڏيا. ڇا ٿو فرمائي قرآن، هو الذي ارسل رسوله بالهدي ودين الحق ليظهره علي الدين كله وڪفي بالله شهيدا محمد رسول الله والذين معه اشداء علي الڪفار رحماء بينهم تراهم رڪعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا سيماهم في وجوههم من اثر السجود ذلک مثلهم في التوراة ومثلهم في الانجيل. او منهنجا محبوب! مان تنهنجو ذڪر تورات ۾ ڪيو، انجيل ۾ ڪيو، پر تنهنجي يارن جو ذڪر به مان تورات ۾ ڪري ڇڏيو آهي، انجيل ۾ ڪري ڇڏيو آهي. اهو يهودي ڇا ٿو فرمائي؟ او محبوب نبي! مان تورات ۾ پڙهيو هيم، انجيل ۾ پڙهيو هيم، نبي سهڻو آخري نبي هوندو، انهي جو اخلاق ايڏو سهڻو هوندو جو انهي کي ماڻهو جيترو تنگ به پيا ڪندا، ماڻهو جفا ڪندا، هو دعا ڏيندو، چئو سبحان الله، ڪڏهن به غصو نه ڪندو، ڪاوڙ نه ڪندو، ان ڪري مان کي دل ۾ خيال آيو، جيڪڏهن محمد پاڪ. غصو نه ٿو ڪري پوء يقيناً اهو محمد پاڪ سچو نبي آ، سچو پيغمبر آ. هاڻي ڪلهه کان وٺي ڪري مان توهان کي تڪليف ڏني آ. مان ڏاڍي ڪوشش ڪئي ته سائين غصو ڪري پر توهان مون سان غصو نه ڪيو آ بلڪه پيار ۾ ڳالهايو آ، اخلاق ۾ ڳالهايو آ. هاڻي ان ڪري اهي پئسا مان توهان کي ڇڏيا، هي پئسا به توهان کي هديي جي طور تي ڏيان ٿو ۽ ڪلمو به توهان جو پڙهان ٿو، مان توهان جو غلام بڻجي ٿو وڃان. يهودي ڪلمو ٿو پڙهي محمد پاڪ جي سامهون چوي ٿو اشهد ان لا اله الا الله و اشهد ان محمد رسول الله. يهودي ڪلمو پڙهي ڪري محمد پاڪ جو غلام بڻجي ٿو وڃي. هي وچ محمد عربي جو خلق آ، پيغمبر جو اخلاق آ. اخلاق تي نظر ڪندين تڏهن به توکي سهڻو نبي باڪمال نظر ايندو. معراج تي نظر ڪندين تڏهن به توکي مصطفيٰ باڪمال نظر ايندو. جيڪڏهن پيغمبر جي معجزات تي نظر ڪندين تڏهن به توکي سهڻو نبي باڪمال نظر ايندو. چوي ٿو امام الانبياء باڪمال باڪمال باڪمال. سبحان الله چئي ڏي سبحان الله. سبحان الله ايڏو مقام مٿي محمد عربي جو آ باڪمال پيغمبر پاڪ صلي الله عليه وسلم جو خلق به باڪمال معجزات به باڪمال هو ڏسو حضرت. دائود عليه السلام خدا جو پيغمبر آ، اولوالعزم نبي آ. او جنت ۾ زبور جي تلاوت ڪندو هو، آسمان منجهان پرندا لهي ڪري ذڪر ڪندا ها. الله فرمائي ٿو، زبور، او دائود! زبور پڙهين ٿو پيو، منهنجو ڪتاب آ، ايڏو ڪمال آ جو پرندا توسان گڏجي ڪري ذڪر منهنجو ٿا ڪن. ليڪن محمد عربي جو مقام ۽ مرتبو ڏسو، هن جي سامهون پکي ته پرندا ذڪر ٿا ڪن، محمد عربي اهو شان وارو نبي آ، جيڪڏهن مڪي جا ڪافر پٿر کڻي ڪري مٺ ۾ ٿا آڻين ته اهي مٺ وارا پٿر محمد عربي جو ڪلمو پيا پڙهن. تڏهن فرمائي الم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک الذي انقض ظهرک ورفعنا لک ذڪرک ورفعنا لک ذڪرک ورفعنا لک ذڪرک او محبوب مان تنهنجو تذڪرو بلند ڪري ڇڏيو آهي جنهن شيء سان تنهنجي نسبت ٿيندي وئي آهي جنهن مڪي پاڪ ۾ تنهنجو قدم مبارڪ لڳو آهي مان اتي اعلان ڪيو آهي چوي ٿو لا اقسم بهذا البلد وانت حل بهذا البلد ووالد وما ولد لقد خلقنا الانسان في ڪبد چوي ٿو مڪي پاڪ جبلن جي ڪري مان قسم نه کنيو آهي، مان زمزم جي پاڻي جي ڪري قسم نه کنيو آهي، مان صفا ۽ مروه جبل جي ڪري قسم نه کنيو آهي، ان ڪري قسم ٿو کڻان وانت حل بهذا البلد جاتي تو مصطفيٰ جا قدم مبارڪ لڳندا هيا انهن پهاڙن جو ذڪر به مان رب قرآن ۾ ڪري ڇڏيو آهي چئو سبحان الله. ايڏو مقام آ وچ محمد پاڪ صلي الله عليه وسلم جو پيغمبر پاڪ چادر پائي رب انهي چادر جو ذڪر قرآن ۾ ڪري پيغمبر پاڪ ڪمبل پائي رب انهي ڪمبل جو ذڪر قرآن ۾ ڪري فرمائي يا ايها المزمل قم الليل الا قليلا نصفه او انقص منه قليلا او زد عليه ورتل القرآن ترتيلا. هر طرف نظر ڪندؤ الله تعالي مٺي محمد عربي کي باڪمال بڻايو آهي. هي قرآن الله جو ڪتاب آهي. مٺي محمد عربي جي سيرت آهي. اڳ ۾ به ڪتاب آيون. تورات الله جو ڪتاب آهي، انجيل الله جو ڪتاب آهي، زبور الله جو ڪتاب آهي. الله فرمائي ٿو، موسيٰ پيغمبر جي پروردگار امت کي چئو تورات جي تلاوت به ڪندا رهن، هن جي حفاظت به ڪندا رهن. الله فرمائي ٿو، او عيسيٰ پيغمبر جي پروردگار امت کي چئو انجيل جي تلاوت به ڪندا رهن، هن جي حفاظت به ڪندا رهن. الله فرمايو، دائود پيغمبر جي پروردگار امت کي چئو زبور جي تلاوت به ڪندا رهن، حفاظت به ڪندا رهن، پر جڏهن قرآن جو نمبر آيو، الله فرمايو، محبوب جي پروردگار امت کي چئو تلاوت توهان ڪندا رهيو بلڪه حفاظت مان پاڻ ڪندومانس. لو ما تأتينا بالملائڪة ان ڪنت من الصادقين ما ننزل الملائڪة الا بالحق وما ڪانوا اذا منظرين انا نحن نزلنا الذڪر وانا له لحافظون. الله سائين فرمائي ٿو هن کي نازل به مان پاڻ ڪيو آهي هن جي حفاظت جو ذمو به مان الله پاڻ کنيو آهي چئو سبحان الله هن جو ڪير آ محافظ ديدار ڪر ته اکيون به ٺري پوني چئو ته سهي ڪيترا آيا مسجدان ختم ڪنداسين مدرسا بند ڪنداسين اڄ ان جو نالو نشان ئي ڪونهي. قرآن اڄ به پڙهجي رهيو آ چئو سبحان الله. هن جو محافظ ڪير آ؟ چئو ڪير آ؟ مٽ گئي مٽتي هين مٽ جائين گي دشمن تيري مٽ گئي مٽتي هين مٽ جائين گي دشمن تيري نه مٽا هي نه مٽي گا ڪڀي چرچا تيرا. مدرسن ۾ قرآن جي تلاوت ٿي رهي آ، جلسن ۾ قرآن جي تلاوت ٿي رهي آ، قرآن الله جو ڪتاب به آهي، مٺي محمد پاڪ جي سيرت به آهي، چئو سبحان الله. ايڏي شان وارو پيغمبر الله سائين دوست. اسان کي عطا فرمايو جو ايڏو وڏو مقام، ايڏو وڏو رتبو جو حضور فرمايو جڏهن قيامت جو ميدان ٿيندو سڀ نبي به هڪ جاء تي هوندا، انهن جي امت به انهي جاء تي هوندي، ڦري ڦري ڪري سڀ حضرت آدم جي دروازي تي ويندا، يا آدم! انت ابونا، تون اسان جو بابو آن، تون الله جو خليفو آن، فرشتن توکي سجدو ڪيو الله جي حڪم سان، رب تو جو ايڏو شان ڪيو آ، اشفع لنا عند ربک، شفاعت ڪر اسان جي، تان ته اسان جي جان آزاد ٿئي، هتي ته ڏاڍي تڪليف آ، سج جي تپش اسان کي ڳاري رهي آ، مهرباني ڪر شفاعت ڪر. آدم عليه الصلوة والسلام چيو ته مان کي طاقت ناهي جو مان رب جي سامهون ڪلام ڪيان. وڃو، نوح عليه السلام الله جو نبي آ، جنهن ساڍا 900 سال رب جي وحدانيت کي بيان ڪيو آ، ان جي دروازي تي وڃو، اهو توهان جي شفاعت ڪندو. وڃو هوڏي. سڀ ڦري ڪري نوح عليه السلام جي در تي ايندا، يا نوح، او نوح پيغمبر! تو الله جي وحدانيت بيان ڪئي آ، رب جو ذڪر ڪيو آ، قوم کي ڏاڍو سمجهايو آ، اشفع لنا عند ربک، شفاعت ڪر. حضرت نوح عليه السلام جواب ڏيندو، مان کي طاقت ناهي. ايڏو الله جي ذات کي جوش هوندو، رب جي ذات کي جلال هوندو جو نبي به چوندا اسان کي طاقت ناهي پوء تون ۽ مان ڇا هئون؟ دعا ڪيو الله تعالي شل قيامت جي ميدان ۾ پنهنجو فضل فرمائي. آمين ته چئو يار. الله سائين پنهنجو فضل فرمائي. ان جي ڪري نبي سائين دعا سيکاري اللهم حاسبني حسابا يسيرا. الله آساني سان حساب ڪجان. صاحب عرض ڪيو، سائين اهو آساني سان حساب ڪيئن ٿيندو؟ فرمايائين، الله ميزان ته کولي، ڏسي به سهي، ملائڪ ڏسن، نبي ڏسن، پر الله ڳڻ نه ڪري، انهي کي آساني جو حساب چئبو آهي، جنهن سان رب ڳڻ نه ڪئي، ڄڻ ته انهي تي پنهنجو فضل ڪيائين، جنهن تي فضل ڪيائين، ان جي لاء رب جنت جا دروازا کولي ڇڏيا. حضرت نوح عليه السلام جواب ڏيندو، مان کي طاقت ناهي جو مان رب جي سامهون ڳالهايان. ڪاڏي وڃون؟ چي وڃو ابراهيم عليه السلام جي دروازي تي، ابراهيم عليه السلام الله جو پيغمبر آ، ابراهيم عليه السلام جي دروازي تي ايندا، اشفع لنا عند ربک حتي يريحنا من مڪاننا، جلدي ڪر رب جي سامهون هلي ڪري شفاعت ڪر. ابراهيم عليه السلام چوندو، مان کي طاقت ناهي جو مان رب جي سامهون ڪلام ڪيان. ڪاڏي وڃون؟ چي وڃو موسيٰ عليه السلام جي دروازي تي. موسيٰ عليه السلام وٽ ايندا، اشفع لنا عند ربک حتي يريحنا من مڪاننا، مهرباني ڪر شفاعت ڪر، جي مان کي طاقت ناهي جو مان رب جي سامهون ڪلام ڪيان. الله اڪبر ڪبيرا. نبي به جواب ٿا ڏين، ڪاڏي وڃون؟ جي وڃو عيسيٰ عليه السلام ڏي، عيسيٰ عليه السلام الله جو پيغمبر آ، بي بي مريم جو لخت جگر آ ۽ الله جي قدرت جي دليل آ، رب حضرت عيسيٰ کي بغير ابي جي پيدا ڪيو، چئو سبحان الله، بغير پيء جي. اها رب جي طاقت ٿئي، رب جي قدرت ٿئي. وڃو وڃي حضرت عيسيٰ جي دروازي تي ايندا، عيسيٰ عليه السلام کي چوندا، اشفع لنا عند ربک حتي يريحنا من مڪاننا، مهرباني ڪر شفاعت ڪر. حضرت عيسيٰ عليه السلام چوندو، مان کي طاقت ناهي جو مان رب جي سامهون ڳالهايان. جي ڀلا سڀ جواب ٿا ڏيو ڪاڏي وڃون؟ سبحان الله. عيسيٰ عليه السلام جا لفظ ٻڌو، ولڪن ائتوا. ولڪن ائتوا محمدا صلي الله تون به چئو اهي وفاداري ڪر اهي جملا پڙھ صلي الله عليه وسلم تسليما ڪثيرا ڪثيرا ولڪن ائتوا محمدا عيسيٰ ابن مريم ساري ڪائنات ۽ ساري امتن جي موجودگي ۾ نبين جي موجودگي ۾. اعلان ڪندو وڃو انهي محمد جي دروازي تي جنهن جي در کان اڄ تائين ڪوئي خالي نه موٽيو آ اهو محمد آ. چئو سبحان الله. محمدا ولڪن اتو محمدا وڃو محمد پاڪ جي دروازي تي. محمد پاڪ توهان جي شفاعت ڪندو. امام الانبياء رحمت دو عالم حضرت محمد مصطفيٰ احمد مجتبيٰ صلي الله عليه وسلم فرمايو، ساري ڪائنات وارا مان محمد عربي جي دروازي تي ايندا، سائين پوء توهان ڇا ڪنداوي؟ پاڻ فرمائن ٿا فخررت ساجدا لله. مان رب جو سجدو ڪندم مقام محمود جي منبر تي ويهي ڪري سبحان الله الله جي تحميد جو سجدو هوندو حمد جو سجدو هوندو سبحان الله تعظيم جو سجدو هوندو مان رب جو سجدو ڪندم تمام ڊگهو سجدو ڪندم ڊگهو سجدو ڪندم ڊگهو سجدو ڪندم پوء رب جي طرفان اعلان ٿيندو. ارفع راسک يا محمد سل تعطا قل تسمع اشفع تشفع. او لولاڪ جا نبي، سماوات جا نبي، فرشن جا نبي، عرشن جا نبي، منهن مبارڪ مٿي ڪر، پيغمبر هاڻي گهرڻ تنهنجو ڪم آ، ڏيڻ منهنجو ڪم آ، او محبوب چوڻ تنهنجو ڪم آ، قبول ڪرڻ منهنجو ڪم آ، اشارو ڪرڻ تو محمد عربي جو ڪم آ، جنت جا دروازا کولي ڇڏڻ مان الله جي ذات جو ڪم آ. فرمايو ته مان شفاعت ڪندس پنهنجي امت جي چئو سبحان الله. مٺو محمد عربي قيامت جي ميدان ۾ شافي ٿيندو پيغمبر پاڪ جي شفاعت چئو سبحان الله. چوي ٿو جڏان ڏيهه تون گناهين کون ته ٻهه ٻڪ ٻڪ هنجون روندون شفاعت دا خيال آندي شفاعت دا خيال آندي ته دل کون شاد ڪر ٻهندون جڏان بي چين دل هوندي مدينه ياد ڪر ٻهندون. ايڏي شان وارو پيغمبر جو قيامت جي ميدان ۾ به جيڪو ساري ڪائنات جو امام هوندو اهو محمد ڪريم آهي جنهن کي الله تعالي شفاعت به باڪمال نصيب فرمائي آهي. پيغمبر شفاعت ڪندو ويندو الله تعالي جنت جا دروازا کوليندو ويندو چئو سبحان الله. حضور فرمايو سڀ جي شفاعت ڪندس پر انهن جي شفاعت مان محمد نه ڪندس جن دنيا ۾ رب سان گڏ ٻئي کي ڀائيوار ڪيو آ. معنيٰ مشرڪ جي شفاعت چئي ڏي چئو مشرڪ جي شفاعت هيڏي توجه ڪر آخري ڳالهه عرض ڪيان ابا هي ڇا آهي سڀئي ڳالهايو بس هاڻي جلدي ختم ٿو ڪيان توهان به چرپر شروع ڪئي آ هيڏي توجه ڪر هي ڇا آهي هٿ مٿي ڪري چئو ڇا آهي زور سان چئو ڇا آهي قرآن. هي قرآن آ الله جو ڪتاب آ ساري ڪائنات کان وڌيڪ الله تعالي قطبن کان، ابدالن کان، شهيدن کان، امامن کان، صديقن کان رب سائين شان مٿي نبين جو ڪيو آ ائين آهي نه ابا سڀن کان شان نبين جو مٿي آ نه وري نبين کي گڏ ڪر ته ساري نبين ۾ مٺي محمد جو شان مٿي آ. هاڻي ٻڌ، الله سائين قرآن پاڪ ۾ نبين سان ڳالهايو آ، چئو سبحان الله. هيڏي توجه ڪر ڇا ٿو فرمائي قرآن، چوي ٿو وتلڪ حجتنا آتيناها ابراهيم علي قومه نرفع درجات من نشاء ان ربک حڪيم عليم. ووهبنا له اسحاق ويعقوب ڪلا هدينا ونوحا هدينا من قبل ومن ذريته داوود وسليمان وايوب ويوسف وموسيٰ وهارون وڪذالڪ نجزي المحسنين وزڪريا ويحيٰ وعيسيٰ والياس ڪل من الصالحين واسماعيل واليسع ويونس ولوطا وڪلا فضلنا علي العالمين. الله سائين هڪا سورت هڪو سيپارو هڪو رڪوع چئو سبحان الله. متان توهان صبح جو وڃو سائين. قاضي صاحب محمد اسحاق صاحب کان پڇو پيا ته مولوي صاحب ڀلا هڪ رڪوع کان ڪاٿو تلاوت ڪئي يا سڀئي قرآن مان گڏ ڪري ائين نالا پڙهندو هو. مان هڪ دفعي جيڪم باد ضلعي ۾ وعظ پيو ڪيان اها آيتون پڙهيون. پاسي ۾ گڏ ويٺو همراهه ٻئي کي ٻئي صوفي صاحب آ صوفين جون ڳالهيون به ته عجيب هونديون آهن نه ٻئي کي ڪن ۾ ڇا ٿو چوي چي جائي هڪي رڪوع ۾ ائين آيتون آهن يا مولوي صاحب سڀئي قرآن مان گڏ ڪري ائين گڏ ڪري پڙهيون ويندو آ. هڪو رڪوع، هڪا سورت، هڪو پارو. ۽ الله سائين نبين سان ٿو ڳالهائي، ڇا ٿو چوي؟ او نبين جي جماعت، جيڪي مان نالا ورتا، ابراهيم عليه السلام، اسماعيل عليه السلام، اسحاق عليه السلام، زڪريا عليه السلام، او نبين جي جماعت، جي پروردگار، فرمائي خبردار، توهان ساري زندگي مان رب جي توحيد بيان ڪئي آ، چئو سبحان الله. ادا نبين ڪنهن جي توحيد بيان ڪئي آ؟ الله جي توحيد رب جي وحدانيت کي بيان ڪيو آ پر رب سائين چوين ٿو او نبيو لو اشرڪو. لو اشرڪوا لحبط عنهم ما ڪانوا يعملون اي منهنجا محبوب محمد ڪريم! مان انهن نبين کي چئي ڇڏيو هو، جيڪڏهن ڏکيو وقت توهان تي اچي وڃي، تڏهن به توهان ڪري ته ڪونه سگهندا اهي، پر جيڪڏهن بالفرض والمحال ڪڏهن توهان ائين ڪيو کڻي، مان رب کي ڇڏي ڪري رڳو ڏکي وقت ۾ ٻئي جو نعرو هنيو وي ته مان رب توهان نبين جا عمل به ختم ڪري ڇڏيندس. قرآن قرآن کي ڪاڏي ڪيون؟ قرآن سچو آ چئو قرآن مصطفيٰ جي سيرت اها اٿئو مصطفيٰ ڪريم نبوت واري زماني ۾ پنهنجي وعظ ۾ تبليغ ۾ الله جي ذات جي سڃاڻپ ڪرائي آ خدا جي ذات جو قسم آ اسان جو عقيدو ايمان آ مصطفيٰ جو وعظ به سچو آ پيغمبر جي نبوت به سچي آ مصطفيٰ جو معراج به سچو آ مٺي محمد پاڪ جا معجزا به سچا آهن مٺي محمد ڪريم جا صحابه به سچا آهن جو مٺي محمد ڪريم جي شفاعت به سچي آ. الله سائين عمل جي توفيق بخشي جو ڪجهه مون ڳالهايو.